خوبصورت جانور جا رہے ہیں، تالاب کی وجہ چل آئے ودے نے۔ تہانوں میں ݙسݨا ہئی، اے جانور اتھاں چردے رہندے نے تے پاݨی پیندے رہندے نے۔ تالاب دی وجہ توں سانوں نقصان تھیندا پئی، جان مال نوں نقصان تھیندا پئی۔ اے سارا جانور ہی جانور ویہدے پئے، جانور کی وجہ سے نقصان تھیندا پئی۔ 8 مربع وچ پھیلا ہوئے۔ خوبصورت جانور ہیں، انہیں دا کھیر پیوݨ توں نقصان ہے۔ لہٰذا اینوں ختم کیتے ونڄے گندے پاݨی نوں۔ السلام علیکم، میں ہاں محمد طفیل، تساں ویہدے پئے یوٹیوب چینل طفیل ولیج۔ دوستوں نے میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد جلد میرے چینل کو سبسکرائب کر لیں۔ شروع کرتے ہیں ویڈیو مزیدار سی۔ میں اڄ آیا وداں، ٹریٹمنٹ کھاد بݨائیاں نے سرکار نے زمین واسطے، تے پچھے اے ویہدے پئے تلاء بݨا ݙتے نے۔ اے پچھے سارے تلاء ہی تلاء ہن۔ او ول پاݨی، گندا پاݨی اتھے کھڑے خواہ مخواہ۔ ساݙے نقصان اتھے کتنے محلے ساݙے نقصان تھیندا پئی، کیوں تے پاݨی ہے نا سیبا چڑھدا ہے، پیوݨ وچ نقصان ہے، زہریلا پاݨی بݨا کھڑے۔ حکومت نے ساݙے کیتے نقصان بݨا ݙتا ہے۔ پاس سارے علاقے کیڑا خوبصورت ہے۔ ملتان جناب شہر دا ہے گاؤں، ملتان شہر دا گاؤں۔ خوبصورت ہے۔ اے بن ہے، بند اتے چڑھا کھڑا ہے۔ 30، 40 فٹ اتے آیا کھڑا ہے۔ ویہدے پاسے اے چکائی بڑی چکی۔ اس طرح عربی سارے کھیت ہی کھیت ہن۔ اے ویہدے پئے بڑا خوبصورت علاقہ ہے۔ اے میں موٹر سائیکل تے آیا وداں۔ اے ویہدے پئے سارا تلاء ہے، 8 مربع وچ خواہ مخواہ بݨا تے گندے پاݨی دے ڈٹے کھڑے۔ سانوں نقصان تھیندا ہے، پاݨی نوں پیوݨ والے نقصان ہے، کیوں تے سارا گندا پاݨی نا سیبے تلے ول فلٹر دا استعمال کرن۔ ویہدے پئے نہر خالی پئی، اے سارے تالاب بھرے کھڑے، کھاد فیکٹری بݨی ہے۔ نقصان، تلاء نقصان ہے، حکومت وی خواہ مخواہ بݨا تے ساݙے کول زمین کھا تے ݙتے نے، ادھے دامن نہ ݙتے، ادھے پیسے کتھے 50، اس کیتے 100 توں 50% ݙتے نے، ادھو ادھ زمین ہی پیسے لے لئے نے۔ اتھ نقصان ہی سانوں تھیندا پئی۔ تلاء دی وجہ سے سانوں نقصان تھیندا پیا، پاݨی سارا زہریلا ہو ڳئی۔ آوݨ دا ایہا مقصد ہے تے ساݙے ولیج نوں ایہا تالاب نقصان کیتی کھڑا ہے۔ ایندی وجہ توں گندے پاݨی ہن تے پیوݨ وچ نقصان ہے، بیماریاں کریاں۔ میری گنجائش ہے حکومت نوں، شہباز شریف اے ختم کرے۔ تالاب گندے پاݨی دے خواہ مخواہ بھرا تے کھڑا ݙتے نے، دنیا نوں سارے ولیج والے نقصان تھیندا پئے، سانوں نقصان تھیندا پئے، پاݨی پیوݨ والے تے بیماریاں تھیندیاں پئین کریاں۔ چلے ویڈیو بݨاوݨا ہے، تالاب ویہدے پئے، اے سارے 8 مربع وچ پھیلا ہویا، سارا تالاب ہی تالاب ہے۔ گندے پاݨی بھرے کھڑے ہن، سانوں نقصان تھیندے، مال جانی نوں نقصان تھیندے، سبزی نوں لوک لائی کھڑے ہن پچھے، اتھے تے ساݙے ولیج تے کان لڳدا، اتھے پچھاں لڳدا ہے۔ اے بیماری کلی سبزی وچ بیماری ہوندی ہے۔ ویہدے پئے مال نوں تھاں پاݨی پلانے نلکیاں توں، نلکے دے وچ سیم اپڑ ڳئی۔ سانوں نقصان تھیندا پئی، جان مال نوں سارے نقصان تھیندا پئی۔ اے ویہدے پئے سارا 8 مربع وچ پھیلا ہوئے۔ اے حکومت نے خواہ مخواہ بݨا تے ساݙے کیتے نقصان کر ݙتا سی۔ کئی شے بݨاوے، کھاد بݨاوے تے کئی شے بݨاوے، سانوں تے حکومت خواہ مخواہ بݨا تے نقارہ بݨا ݙتا نے، سانوں تے فائدہ نہ آیا، تے سانوں ساݙی جان مال نوں نقصان پہنچدا پئے، آوݨ والی نسل نقصان پیندے، ٻال پاݨی پیندے، نلکے دے سارا پاݨی پیوݨ دا کائنی، سارا زہریلا بݨ ڳئے، کیونکہ سارا گندا پاݨی پھیلا ہوئے نا، 8 مربع وچ، اتھے 8 مربع وچ کجھ نہ سرکرے تھی، سارا نقصان ہی نقصان ہے۔ میرا ایہو مقصد ہے ویڈیو بݨاوݨ تے اینوں ختم کرن، کیڑھے ویہدے پئے شہباز شریف، لہٰذا اینوں ختم کرن۔ ٻاہر ٻاہر بن ہے، تے سارا تالاب ہے، میں موٹر سائیکل تے آیا وداں، سارا بن ہے، ݙو کھیت نے، گاؤں بݨے، گھر ہر کہیں بݨے۔ تالاب دی وجہ توں سارا نقصان سانوں تھیندا پئے۔ اے تالاب دی وجہ توں۔ سائیکل تے آیا وداں۔ نقصان ہی نقصان۔ نہیں تے پھر سارا ہی تالاب ہی تالاب۔ بستی، شہر، گاؤں بݨے۔ اللہ نقصان تھیندا پئے گاڑی۔ ݙیہدے پئے سارے گھر، سارے گھر۔ مال جان نوں نقصان تھیندا پئے تے پاݨی دی وجہ توں۔ اے تالاب ہن، اے کوئی چوکھے دور ہن، اے گھر توں چا، اے فصلیں، سبزیاں، سارے باغات ہن، وستی ہن، شہر بݨا پئی۔ اے تالاب دی وجہ توں سانوں نقصان تھیندا پئے۔ اے جانور آئے ودن، پاݨی پیندے ہن، انہاں نقصان، بیماری نے۔ اے ویہدے پئے جانور ہی آئے ودن۔ اے میں توڑ ودی کھانا جانور پئے ہوئے۔ اے مال پاݨی پیندا ہے، اتوں نقصان، او پچھے بھیݙاں آندی پئی نقصان دی۔ تے دی وجہ توں گندے پاݨی بݨا تے تلاء کھڑا ݙتے نے۔ ویندے پئے نے، پاݨی پیندے نے، اتھوں بیمار ہو، اتھوں نقصان ہوندا ہے۔ اے سارا گندا پاݨی نا، کیوں پاݨی پیوݨ دی جگہ کائنی نا۔ اتھاؤں پاݨی پیندے نے، گندا پاݨی بیمار ہووݨ، جیسے ول کھیر وے تے کھیر وچ بیماری نہیں ہوندی۔ لہذا اینوں ختم کیتی ونڄے فیکٹری۔ اے تلاء دی وجہ توں ہمیں نقصان۔ سارے تلاء، تلاء 8 مربعیں وچ پھیلا ہویا ہے۔ آئے ودے نے، تہانوں میں ݙسݨ آئی، اے جانور اتھاں چردے رہندے ہن تے پاݨی پیندے رہندے ہن۔ تلاء دی وجہ توں سانوں نقصان ݙتا پئی، جان مال نوں نقصان تھیندا پئی۔ اے سارا جانور ہی جانور ویہدے پئے، جانور کی وجہ سے نقصان تھیندا پئی۔ اے 8 مربعیں وچ پھیلا ہویا ہے۔ خوبصورت جانور ہے، انہیں دا کھیر پیوݨا توں نقصان ہے۔ لہذا اینوں ختم کیتے ونڄے گندے پاݨی نوں۔ خوبصورت جانور جا رہے ہیں تالاب کی وجہ چل رہے ہیں۔ اس ویڈیو اتھاں اینڈ کریں۔ امید ہے تہانوں ویڈیو پسند آئی ہے، تو پسند آئے تو سبسکرائب ضرور کیجیے گا، طفیل ولیج کو اپنی دعا میں یاد کیجیے گا۔ نوی ویڈیو کے ساتھ ملیں گے۔ اللہ حافظ۔